کتاب اردو ءَ، من شما گو اگر ردی بیت، چہ شما امیدیں کہ پائل کنے۔ سوانح عمری سید، سید سوانح یا عمر سرا یا حیات بارہ واجہ شروع کنت۔ آبا و اجداد، یعنی پیرک و بن پیرک۔ سید ہاشمی ءِ آبا و اجداد پیرک و بن تعلق واجہ صبا گوشی بلخ بخارا چہ بوتگ۔ آئی ءِ بزرگانی توکا اولی مردم سید سلیمان بن مصطفی ایں۔ آ وتی خاندان ءِ گوما آئی ءَ ہجرت کتا، بزاں لڈ و بوج کتا، چہ بخارا ءَ اتکا سندھ ءَ آباد بوتا۔ یک برے پدا پر مہریں سلام دیوان ءَ۔ بلے اے بزرگ ءِ باروا اے سرپد نہ بی کہ آ دور، کجام دور حکومت اتکا سندھ ءَ نشتگ، آ کواں تاریخ و کواں سن بوتگ، اے وڑیں آگاہی باز کوشش ءَ پد ہم من دستا نہ کپتنت۔ پرچا کہ سید سلیمان شاہ ءِ شخصیت نہ علمی حوالہ ءَ مشہوریں مردمے ءَ کہ بزانت کواں دور ءَ، نہ توصف یعنی بزرگی حوالہ ءَ یک مشہوریں نامے آئی ءَ کشتگ ءَ۔ ہمے واسطہ ما آئی ءِ باروا یا خاندان ءِ باروا سرپد بئیگ گران انت۔ سندھ ءِ لڈ و بوجانی ہجرت کتگ و ہم کواں وہد اتکگ، آئی ءِ وجوہات و کواں بنیاد بوتگاں یا لڈ و بوج کتگ اتکگ ادا سندھ ءَ۔ آئی ءِ شخصیت ءِ باروا معلومات و چوشیں ہچ نی۔ ہاں، لہتے کیاس آرائی انچیں گپ است انت کہ گوشنت۔ سرچمگ ءِ باسکاں۔ آ گوشنت کہ ارگونانی سندھ ءِ سرا کہ حملہ ءِ وقت ءَ کہ سندھ ءِ سرا ارگون حملہ کناں، اے واجہ ہمے دور ءَ اتکگ انت تو سندھ ءَ آباد بوتگ انت۔ و تحقیقات ہمے، البتہ تاریخ ءَ چہ ہمے ثابت بی، ارگونانی حوالہ ہمے ثابت بیت، انچو ضرور معلوم بیت کہ اے سندھ ءَ کجام جاگہ اتکگ انت، نشتگ انت، آ جاگہ سندھ ءِ ٹنڈو آدم بوتگ، اتکگ و ہما جاگہ ءَ نشتگ و آباد بوتگ انت۔ سرچمگ ءِ دوست واجہ، انچو ما گپا اتاں کہ سندھ ءِ ٹنڈو آدم ءَ چہ پد واجہ بیلو بلوچستان ءَ ہم اتکگ و نشتگ انت۔ بیلو ءَ آئی ءِ اولاد و چکانی حوالہ ءَ نواز علی شاہ ءِ ادا نام و شجر ملیت۔ ہمے سرپد بیت، معلوم بوتگ کہ آ نجیب الطرفانی نی سعادت انت۔ پرچا کہ آیاں سعادت گوشنت، الطرفانی گوشنت کہ آ پت ءِ نیما آیانی سلسلہ نسب حضرت امام حسن ءَ ملیت اور مات ءِ نیما آیانی نسل روت واجہ امام حسین رضی اللہ تعالی عنہ ءَ گوں ملیت۔ ہمے واسطہ بیلو ءِ توکا اے خاندان روچے مرچی ہستیں، بزرگ و اے خاندان سیدانی، آیاں گوشاں الحسنی الحسینی۔ اے بر پدا پر مہریں سلام رژن ءِ سرچمگ ءِ دوست واجہ۔ سید سلیمان شاہ ءِ پت ءِ نیما کہ ہما نسب ہستیں، نسل ہستیں، آ گوشنت کہ سلیمان بن مصطفی بن زین العابدین بن محمد درویش بن عصام الدین بن نوردین بن عبدالعزیز بن عبدالقادر جیلانی بن عبدالصالح موسی جنگی دوست بن محمد عتق بن یحییٰ زاہد بن محمد داؤد بن موسی بن عبداللہ بن موسی بن عبداللہ بن حسین بن علی۔ یک برے پدا پر مہریں سلام رژن ءِ سرچمگ ءِ باسک و بانکیں گواراں۔ سید سلیمان شاہ ءِ مات ءِ نیمگا خاندان و نسب بی بی فاطمہ ام الخیر بنت عبداللہ جنگی دوست بن ابو جمال بن ابو محمد بن طاہر بن کمال بن علی بن علاؤالدین بن محمد بن جعفر صادق بن محمد باقر بن زین العابدین بن امام حسین بن علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ سلام، روشن سرچمگ ءِ دوست و باسک و ہمبل و بیلاں، بانکیں گواراں، بربت پر مہریں سلام۔ انچو گوشنت کہ سندھ ءِ سعادتانی، سعادت خاندان ءَ، خاندان ءَ بخاری گوشگ بیت۔ و بلے اے سعادت خاندان یک صاحب مشہوریں صوفی و بزرگے بوتگ کہ آ روحانی حوالہ ءَ باز کمالات و کرامات و بلاہیں بزرگے بوتگ۔ آ وتی کراماتاں چہ، بزرگی ءِ وجہ چہ سندھ و بلوچستان ءَ باز مشہور بوتگ۔ آئی ءِ حالات زندگی ءِ بارہ ءَ شفاہیانی روایت ءِ توکا بازیں چیزے موجود انت۔ آ گوشنت کہ سید سلیمان شاہ بن مصطفی شاہ ءِ اے چارمی پشت انت۔ رکال شاہ ءِ نام کہ گراں، آ باز مشہوریں صوفی ءُ بزاں بزرگے و ولیے بوتگ۔ مارا ہمے معلوم بیت کہ رکال شاہ ءِ بن پیرک ءِ نام علی بوتگ و سید سلیمان شاہ آئی ءِ اولاد انت۔ و سید رکال شاہ سندھ ءِ مقام ٹنڈو آدم ءَ یک میتگے ءَ گونڈیں، آ میتگ ءِ نام لال و ڈیرو، ہمودا پیداک بوتگ۔ سلام ہمبل و واجہ انت وانکیں گواراں۔ غالباً آ گوشنت اے 18می، 18می صدی بوتگ۔ پرچا کہ مولوی محمد حسین عاجز وتی مضمون ءِ تہا سید رکال شاہ ءَ چو بلوچی ماہنامہ اومان ءَ، آ گوشی اومان ءِ تہا ستمبر 1955 ءَ چاپ بوتگ آئی ءِ بارہ ءَ۔ اے ٹیم ءَ آئی ءِ عمر 95 سال بوتگ۔ وہدے کہ آ گوشی آئی ءِ عمر 95 سال بوتگ، آئی ءَ چہ بیلو ءَ چہ لڈ و بوج کتہ، آ شت، آئی ءَ ایرانی بلوچستان بزاں دشتیاری ءَ شتہ نشتگ و دشتیاری ءَ میتگ ءِ نام چوکٹ انت۔ نی اے لبز چے و چوک ءَ پلپ کاٹے، چوکاٹے یا چوکٹے یا چوٹے، اے شما ایرانی و بزانت کہ دشتیاری ءِ علاقہ ءَ چوکٹ ءَ اتکہ نشتگ و ایرانی بلوچستان ءَ۔ و ہمودا 95 سال ءِ عمر ءَ آئی ءَ ہمودا وفات کتگ و آئی ءِ گنبد ہمودا انت۔ سلام سر، رژن ءِ سرچمگ ءِ باسک ءَ ہمبل و بیلاں، بانکیں گواراں۔ او مولانا وتی مضمون ءِ تہا گوشی سید رکال شاہ ءِ اولاداں چہ یکے سید محمد شاہ بن سید غلام شاہ بوتگ۔ او سید محمد شاہ رکال شاہ ءِ ہمے اولاد آ ٹنڈو آدم سندھ ءَ انگہ نشتگ، ہمودا نشتگ۔ واجہ مولانا صاحب وتی مضمون ءَ کہ اے ٹیم ءَ گوشی وقت کہ آئی ءَ وفات کتا، آ ٹیم ءَ کہ مضمون ہم لکھیں آئی ءَ وفات کتا، 130 سال ءَ چہ پیش آئی ءَ مضمون لکھا چہ 130 سال پیش وفات کتا۔ بزاں سید رکال شاہ ءَ مرچی 200 صدی ءَ چہ ساری پیشتر پیداک بوتگ۔ یعنی دو صدی ءَ چہ ساری پیداک بوتگ۔ مرچی ما چمداں چہ شمارا رضا گریں۔ شپ شمئے وش بات۔ رژن ءِ سرچمگ ءِ دوست و واجہاں، اللہ ءِ باہوٹ ءَ۔